کمتر جیکر ڄاݨے کوئی نہ، پھوتاں مارݨ چھوڑ ݙیویجن۔ تیں گھٹ گھٹ ڳلکڑیاں پاتیاں ہن، تیں گھٹ گھٹ ڳلکڑیاں پاتیاں ہن، تیݙی کچھ وچ مڑی کاتیاں ہن۔ توں ہݨ وی کمتر کوڑا ہئیں، تیں پر وی قسماں چاتیاں ہن۔ سرائیکی لوگو، جاڳ جڳارے کم آ ویسن، جاڳ جڳارے کم آ ویسن، آس دے ڈھارے کم آ ویسن۔ کمتر سب شے سانبھ تے رکھیں، برف انڳارے کم آ ویسن۔ دیرے غازی خان 40 سال دے بعد یونیورسٹی آئی ہے، 4 سال دے بعد وی سی لڳے۔ اے ڳالھیں کرو، اے وقت دی ضرورت ہے، نویں نسل دیاں ڳالھیں کرو۔ بے وسیلہ بے آس نسلیں دا اے ٹیسٹ، اے انٹری ٹیسٹ، او ٻئے ٹیسٹ، اے فراڈ، بے وسیلہ بے آس نسلیں دا خیال کرݨا ہے خاص نسلیں دا۔ وقت کمتر تقاضا کیتے، کجھ تاں سوچو اداس نسلیں دا۔ سید دا دفتر کھلدا ودے، دل شودا ہے بھلدا ودے، ٻال تاں کمتر 16 کر ڳئے، 16 سال توں رلدا ودے۔ اے میݙی فائل آندی پئی صوبے لیوں ہݨ، میں مقصد ٻیٹھا ݙسینداں۔ بدلا ریت تے وسݨ کھڑ ڳئے۔ مصطفیٰ خادم عشرت صاحب، بدلا ریت تے وسݨ کھڑ ڳئے۔ بدلے کوں آکھو برسیم تے وس، جوار تے وس، کݨک تے وس، ریت تے کوئی مینہ دی ضرورت کائنی ساکوں۔ بدلا ریت تے وسݨ کھڑ ڳئے، نکتہ نواں ݙسݨ کھڑ ڳئے، 16 پڑھیا ککھ دی چھوہر، موٹر سائیکل کھسݨ کھڑ ڳئے۔ میں اپݨی کاز پیش ٻیٹھا کرینداں۔ ساݙے اوکھے حال دی پارت ہئی، ساݙے اوکھے حال دی پارت ہئی، ساݙے رلیے مال دی پارت ہئی۔ اساں ترکہ ویچ آ مہریا ہے، ساݙے اوکھے حال دی پارت ہئی۔ میں ہݨ جیڑھی شے پڑھدا پیاں، بڑے دل نال سݨسو۔ صوبے تے وی پڑھݨے۔ سر تے رات اندھاری گھپ ہئی، یا وت سر تے ساڑو دھپ ہئی۔ کمتر جیݙی لٹیوں اساں ہونڈی دھرتی ساری چپ ہئی۔ منصفیں دی زبان چپ ہے، اے چپ چپاتا مکان چپ ہے۔ اے چپ دی چپ وچ میں چپ آں کمتر، اے چپ دا سارا جہان چپ ہے۔ چپ دے جندرے کھولن نہ بس، قطعہ اے ہیوے، تنگ آمد بجنگ آمد۔ چپ دے جندرے کھولن نہ بس، راز کہیں دے پھولن نہ بس۔ کمتر گنگے گنگے رہن، گنگے شالا ٻولن نہ بس۔ ککھ تھی بھاویں چڑ تے آ ڳیوں، ککھ تھی بھاویں چڑ تے آ ڳیوں، ݙیبھوں وانگر کھڑ تے آ ڳیوں۔ کشتی کوتاہ کر تے ویسوں، ہݨ تاں کمتر پڑ تے آ ڳیوں۔ اے تحریک دا قطعہ ہے، اے صوبے دا قطعہ ہے، اے ضلعے دا قطعہ ہے۔ اگر اتھائیں میں ہک ٻیا قطعہ پڑھاں، ضروری میں سمجھداں۔ دائل، ایندا تیل، ایندا مال دہلی تئیں مشہور ہا۔ اے ہندو اور انگریز دور دے وچ ٹاؤن کمیٹی ہئی، ولا اے یونین کونسل بݨی ہے، ولا ٹاؤن کمیٹی بݨ ڳئی ہے۔ حق دی دلیل ہووے مہار صاحب، سچ دی سبیل ہووے۔ ایں قطعے تے دائل آلے نعرہ مارو، میں پڑھدا پیاں۔ حق دی دلیل ہووے، سچ دی سبیل ہووے، ڄامپور کوں جوڑو ضلع، دائل تحصیل ہووے۔ میں تہاݙی ڳالھ ٻیٹھا کرینداں، میں تہاݙی ڳالھ ٻیٹھا کرینداں۔ حق دی دلیل ہووے، حق دی دلیل ہووے، سچ دی سبیل ہووے، ڄامپور کوں جوڑو ضلع، دائل تحصیل ہووے۔ چناں شد قحط سالے اندر دمشق، یاراں فراموش کردند عشق۔ جݙاں دمشق اچ قحط پیا نا، یاریں کوں عشق بھل ڳیا ہا۔ میں اتھائیں کیوں نہ ہک ادھ ݙوہڑا سݨاواں تہاکوں۔ میں کنے وی ہک ݙوہڑا سݨو۔ سارے ݙوہڑے دے اپݨے رنگ ہن۔ میں ساریں دا احترام کرینداں۔ سارے میں کنے چنڳے شاعر۔ عشق امیر کوں چھکدا ہے، کوئی ہیݨا عشق نہ کر ݙیکھے، نہ مفتا بکھ اچ مر ݙیکھے۔ میݙا سݨو، میݙا قطعہ ݙوہڑا سݨو۔ دنیا دا اٹھواں عجوبہ ہے تاج محل۔ 6 ارب دی آبادی ہے وقت دنیا اچ۔ شاہی عشرت صاحب اٹھ مشہور ہن۔ میں نال آلے دی ڳالھ کیتی ہے، تاج محل۔ ساحر لدھیانوی نے لکھے، ایک شہنشاہ نے دولت کا سہارا لے کر ہم غریبوں کی محبت کا اڑایا ہے مذاق۔ مردہ شاہوں کے مقابر سے بہلنے والی، تو نے اپنے تاریک مکانوں کو تو دیکھا ہوتا۔ عشق امیر کوں چھکدا ہے۔ کوئی ہیݨا عشق نہ کر ݙیکھے، نہ مفتاں بکھ اچ مر ݙیکھے۔ جے پکھی کوں ہے اݙرݨ دی، پرواز توں پہلے پر ݙیکھے، ول کھمب اتوں تے کر ݙیکھے۔ جے اٹھے نال ملاپاں ہن، پہلے چھپری چھانݨ در ݙیکھے، در ٹپ تے سارا گھر ݙیکھے۔ اے دریا کمتر تار ٻہوں، اݨ تارا نہ پیا تر ݙیکھے، بھوئیں ٻیٹھا ٻاہروں بر ݙیکھے۔ عشق امیر کوں چھکدا ہے، کوئی ہیݨا عشق نہ کر ݙیکھے۔ ایندے نال والا میݙا ݙوہڑا، صرف ݙو ݙوہڑے سݨیندا، ہک سݨا چکا، ݙوجھا ہے۔ پیر فرید کوں کم ݙسݨے تاں کم ݙسو، ایم این اے کوں نبھے پئے ݙسیندے، ایم پی اے کوں نبھے پئے ݙسیندے، پیر فرید کوں کم پئے ݙسیندو۔ نشتر دی پل کائنا بݨی، میں ݙوہڑا لکھیا۔ ہک ݙوہڑے دے جواب وچ او زندہ ہا، میݙے سامݨے ٻیٹھا رہیا، وݙے دل والا بندہ مصطفیٰ خادم۔ او میݙے کٹھے ٻیٹھا ہئی، او میݙا ݙوہڑا سݨیا، میکوں کجھ نہیں سی آکھیا، بلکہ او خوش تھئے کہ تئیں پیر فرید کوں، پیر فرید آ پھل لکھ ݙے، میݙے ٻال کوں کوئی روزگار ملے۔ پیر فرید آ پھل لکھ ݙے، میݙے ٻال کوں کوئی روزگار ملے۔ تعلیم تاں اوں میں 16 ہس، چپراس تے یا پٹھوار ملے۔ ایں رپھڑ توں ایکوں ٻاہر کڈھ، نہ بھورل سانول یار ملے۔ ساݙا مسئلہ کمتر روزی ہے، اروار تے بھاویں پار ملے۔ پیر فرید آ پھل لکھ ݙے، میݙے ٻال کوں کوئی روزگار ملے۔ واہ واہ واہ۔ ماشاءاللہ، میݙے بعد عشرت صاحب پڑھسن، میں ڈھیر ٹائم نہیں گھندا۔ اڄ رات کوں قصے ݙو کرو۔ میں کہیں انسان اور کہیں زبان دے خلاف نہیں۔ پنجابی، مہاجر، سندھی، پٹھان، اردو، سارے بھرا بھرا ہوں، لیکن میں فاصلے دے خلاف ہاں۔ فاصلے دے خلاف ہوں، فاصلے تے کوئی سمجھوتہ نہ تھیسی۔ آدمی صاف صاف ہیسے بس، نہ عین غین کاف ہیسے بس، دلیل نویں صوبے دی فاصلے دے خلاف ہیسے بس۔ اڄ رات کوں قصے ݙو کرو، اڄ رات کوں قصے ݙو کرو، کم فجری نسے ݙو کرو، ہک ابھا ہے ہک لما ہے، پنجاب دے حصے ݙو کرو۔ میں فاصلے دے خلاف ہاں، میں تہاݙی جنگ ٻیٹھا لڑدا۔ فاصلے تے سمجھوتہ نہیں تھی سڳدا۔ کیہ تئیں ݙیکھ منہ ہݙا ݙیسی۔ میکوں دوست ملدن، اے صوبہ نہیں بݨدا، او نہیں بݨدا۔ وے بݨدے، تساں حوصلے نہ ہارو۔ جیڑھے ساݙے نال وعدے کر ڳئے او پورے کریسن، نہ وعدہ پورا کریسن، او اپݨا انجام پیسن۔ تساں حوصلہ نہ ہارو۔ کیہ تئیں ݙیکھ منہ ہݙا ݙیسی، کیہ تئیں ݙیکھ منہ ہݙا ݙیسی، کیہ تئیں تکڑ تاݙا ݙیسی۔ کمتر ساکوں ساݙا صوبہ، صوبہ ایندا وݙا ݙیسی۔ میں تہاکوں ݙو چار شعر، تساں جتھاں ویندے ہوسو، کم کہیں کوں ݙسیندے ہوسو، اسیں میرٹ تے تھیسی۔ میں کہ میکوں پتہ ہے تہاݙے میرٹ دا، من آنم کہ من دانم۔ شک دے کھیر پلیندا رہ ڳئے، پک دے کھیر پلیندا رہ ڳئے۔ کمتر کوں ہک سنگتی جیویں اکھ دے کھیر پلیندا رہ ڳئے۔ ایندے نال دا، لاپے ٻوکے چھاݨ تے پیوو، مفت دی ٹھوکے چھاݨ تے پیوو، پیوݨی جیلے زہر ہے کمتر ہے، کوئی توکے چھاݨ تے پیوو۔ ریشم پیرن ریت نہ ساسیں، ریشم پیرن ریت نہ ساسیں، میڑھے نال خریت نہ ساسیں، کمتر ہے لڳ تیریں دا ہے، توں تاں سکھݨی چھیت نہ ساسیں۔ میرے خیال ہے میں او میرٹ والے تہاکوں ݙو چار شعر سݨاواں، میں ساریاں ڳالھیں تہاکوں ݙس ݙتے۔ او ایسے ہی میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے، سچے دا گھر کھوٹا کھا ڳئے۔ مختصر بحر اچ عشرت مصطفیٰ خادم۔ میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے، سچے دا گھر کھوٹا کھا ڳئے۔ میرٹ توں جے بچی کشا، اتوں خان دا سوٹا کھا ڳئے، سچے دا گھر کھوٹا کھا ڳئے۔ میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ بھیݙ دا گھاہ لکیا لاتھا، بھیݙ دا گھاہ لکیا لاتھا، ہنبھل مار تے جھوٹا کھا ڳئے، سچے دا گھر کھوٹا کھا ڳئے۔ میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ ہر کوئی خالی پیر پچھوتے، شعر سݨو، ہر کوئی خالی پیر پچھوتے، داݨے آپ کلہوٹا کھا ڳئے، سچے دا گھر کھوٹا کھا ڳئے۔ میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ گرے کوں نی لدھی شاہ رگ، پنجویں مݨ تاں موٹا کھا ڳئے۔ میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے، سچے دا گھر کھوٹا کھا ڳئے۔ چاپڑ چا تے ݙیکھن خالی، کلہوٹیاں ہوندیاں، چاپڑ ہوندیاں، چاپڑ چا تے ݙیکھن خالی داݨے، آپ کلہوٹا کھا ڳئے، سچے دا گھر کھوٹا کھا ڳئے۔ سرائیکیں دا ہک شعر، سرائیکی 20 سال دا نوجوان 50 سال دا ٻڈھا لڳدے، اونکوں مکان دا غم، اونکوں اپݨی شادی دا غم، اونکوں ٻئے غم کھا ویندن۔ اندروں اندروں سوچیں کھادا، اندروں اندروں سوچیں کھادا، فکر چھوٹا چھوٹا کھا ڳئے۔ آخری شعر کمتر صاحب، ہیں دفعہ ووٹ ݙیو چا، مسئلے ہی حل ہن۔ میں تاں کوں ہیں زندگی دے مسئلے اڄاں توڑی حل نہیں تھئے۔ واہ، لیلے ٻاک ہی منظر کمتر، ساکوں پن دا ٹوٹا کھا ڳئے، سچے دا گھر کھوٹا کھا ڳئے، میرٹ کوں سئیں کوٹا کھا ڳئے۔ میں فرید دے شعر پڑھدا پیاں، میں اجازت گھندا پیاں۔ فرید 7 ربیع الثانی کوں، ہر سال 7 ربیع الثانی کوں اسلامی مہینے اچ حکومت پنجاب دے ݙو ضلعیں اچ چھٹی ہوندی ہے۔ او کیندی ہوندی ہے؟ کہیں سردار دی نہیں ہوندی، میرے فرید دی چھٹی ہوندی ہے۔ اور جݙاں صوبہ بݨسی مہر صاحب، اساں پورے صوبے چھٹی کریسوں۔ سرمۂ چشم شد بخاری را، خاک پائے خواجہ غلام فرید۔ اے میرا شعر نہیں، امیر شریعت عطا اللہ شاہ بخاری دا ہے۔ فرید قدرت دی کل عطا ہے، فرید خادم مصطفیٰ ہے، فرید مدنی دے در گدا ہے، فرید روہی دا بادشاہ ہے، فرید شاعر وی بے پناہ ہے، فرید دھرتی دا خیر خواہ ہے، فرید علم و ادب دی جا ہے، فرید صوفی دی سر صدا ہے، فرید فجر میری عشا ہے، فرید کافی دی ابتدا ہے، فرید کافی دی انتہا ہے، فرید بارے ݙسایا کمتر، اڄاں توں پچھدی فرید کیا ہے؟ واہ واہ۔ حق دی دلیل ہووے، میں ڳالھ ولا کیتی وینداں۔ حق دی دلیل ہووے، سچ دی سبیل ہووے، ڄامپور کوں جوڑو ضلع، داجل تحصیل ہووے۔ مہربانی، شکریہ۔